كان جمعوا البنية. Je veux goûter. Oui, papa, là. Je viens de me le blouer. Tu barques là, mais j'en ai pas qu'une. Je suis là. هنايا جو سي موا جو فيلم جينا لهنايا باش نمشيو نديرو الملحة البلاصة ديال الصيد تندير واحد البلوك ديال الملحة باش يجيو تيجي لوغينيا لي ياكل. عرفتي حنا في وسط الغابة وفي وسط الغابة لداخل داخل داخل و واحد سميتو ليا كاينين لي زورس بزاف. ازي ما كاينين لي زورس بزاف انتو شتيتي المهم تيخافوش انا نشوف شي ثاني معايا جو سي با سي كوا مي فازي با دي بتي زافير روج كوا سي كوا il faut pas toucher à ça parce que c'est dangereux c'est oui Ah oui, bien. Il faut pas parler fort parce qu'il y a des ours qui vont sortir. Il n'y a rien. Vas-y, vas-y, vas-y. Donc, je suis allée à la carrière. Ok, on y va. Vas-y, on va dire qu'on va aller vite sur ça. باش نعطيكم واحد الفكرة كاين والو والو احنا من بعد احنا وصلنا الطوموبيل غاية الطوموبيل غاية تخلع ادم واه على خرجه واعره